إنا تنفلسا نفسه مال ما أخرده أدون كونو ويقبتهد يا ويلكني وحو كودي يا إنو كم السير سيو يو إنو سكو كين ديرو أيو كربي هيد ماركو إسكريشو وح سندا كهر وصاصة ورايو يا وقصو ديرايا يدا يا إس شاكا مسار ايو كودي هذا ما بحمي ان مدح اللي سكو كينجليو سكو كينجليو ان قبالها اللي قم سير سوحا كالصوصة كي سبع اميرة انا يا محمد انا محمد بقى لغا شيء ما محمد بقى وحن صقر الحمر وامي سمق انا ولي ما ارق محمد نولش شي ذا ما ارق سلام عليكم وعليكم السلام وحانين انا مدح مرو مفامي الساعة سلام عليكم وعليكم السلام واحد دان يوتيوب وقبا هذينا وعن رورياه يوتيوب كيساني سامبو إيقان أخذي أمس أسينو أسيق إذا هو تكسين تو قرال إيريب هذان يوتيوب كي معلمة واكما قانتاي أما يوتيوب حيسين تي وعركتي يوتيوب شقدي سواتق أنا أمير كاك مش شاكينيو أما حيسين حرمي أما إيميل بالوغو صادر إنا وح يوتيوب إسوي دينو مش شاكين لكن وح كالون رحماري كرام بجرين بماشن marka gabadha aan aniga soo dhaxmartaa qalad aday ya rasuulallaah walaal haagii ku sheekadii waa dambeynay waxa ku yiri hadana aday ya rasuulallaah waxa uu soo dirayay maalintii uu soo dirayay magacada soo dhanba ku jirtay ba idi wuxuu isagu eegu soo dirayna waruma hayo shaqana kuma lihi laakiin waxa magacaaga u soo hadal qaaday hadda unba anigu ku qaldanahay ma fahantay inta magac kale soo hadal qaadi laha ayaa magacaaga u horeeyay marka intaana karaalin noqon walaal qaalin ها مرتا كرالي نقع حليقة هاي نعم مرتا ما يسوك لا تحاكم مرتا مرتا ولا لقالي كرالي نقع هدني ما مدى كساري انتا مقع عاقا سو هذا القاضي انيقا متشع لجدنا نقو مالي سكوكا قد سنو نلوش سيدنا مدعين ما ندعي دونتو وحاسنا انا كرالي قلينا يا مرتا ولا لقصدا هاكو كبابين هذا الكام okay filsan iyo maxala dhig jiray iyo hodan arinteeda way dhamaatnaaya dhil aan iyo hodan darad way saxayna maan usmaadeela wax ka sheegnaaya ishe amalay maqla amalay mood gal suuq hadalay mood gal gabadhan su'aal weydiin rawaa baa hadal gabadhan kala filsan walaal cafi msamax waxba kuuma khabi أنا هلا ده ولا لي معنا هذا كلام جديد. أنا أيه الدمر بعد صرنا واسع عيني كرنا أنا وحير تو إدي كرت أنا وحر وادي كرا لو الدمر وإز دقالي كران. لكن أنا أيه ذم واحد أسكو قبصني واحد فهم الكذي رير كذي ونن كذي يعني نبو كاني كرا. أم رير كذي بالبرين كرا. إيش أكده؟ ما هذا؟ أوكي ما هلا. adiga waxaan kugu haystay on kaaga irheed walaalay tumaraac iga jooji adigaaga dhanba shalaytadan ayaa lahayd naagtii hodan oo wiligeey bay soo caay jirtay ya oo igu caay jirtay wiilka yar life dhexdeeda ka lahayd life dhexdeeda nuku ku jirna ya ayaad ka lahayd naagtii igu caay jirtay wiilka yar ayaa maad fiidiyoogi aan soo dhigay ani irheed wiilkii sidaas fiidiyoogi u dambeysay soo dhigtay oo soo qaadato wali suul ogyahay meeshan yee ya ayay ka soo hadashay oo soobtay ugu soo saar ya daba dhigayso mar black team ha kama dhamaysato hadaanu taagan ma labadina rafayna afkay ku hadashaan na dhigayso de ma dhamaysato ma dhamaysato wili qolka ka aniga gabadha wax isku qabsanay diir dhiga suksu hawanay aniga gabadha wax isku qabsanay aniga ugu eegina suqbal hawana suqbal baa la ka hartay aniga ay saaysanay suqbal adawlan ana hadlo anigu fakay tiri bilis si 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 aniga gabadha wax qabsanay aniga aan caayo aan wax ka sheegto laakiin aniga wax mustaqbalkeeda ninkeeda wax u dhimay ma sheegin adigu waxa leeda qolku waa saarantay arinta maashi ka socota ka aldin walan bilatimo ana ka intaas ana ka
يا عم انا ابا وانتي بنت عينا على قف كان انا قف اسك العمل لا نسى اهلا يا انا هو صارنا يا ايام ايام صار هذا انا ما حسوا صوتها ما عليك يا ما يا انا شكرا ايوا اي صاحب ناي يكتب ده هذا انا ابا دغيس دهرت انا قف كل دغيس في عن موقته ما علم حسوسته مقال ان كاس دبي ان كدا تيك توك انا سو دغي اديك هذا كور اي ما هذا وانا اسينا مقالك سو حايتنا ما كدح جرتي ماي okay gabadha waxay ka hadlaysa aniga iyo ayada iyo fartuun iyo queen soo game ciyaareenay ma fahantay game markaa ciyaareenay foor qofka markii laga badiyo waa aragtay qof caan ah loo diraa queen soo waxay ii ka dirtay adiga ma fahantay qofkan saddex negative ka sheegay dhahday ilaa game ku xil iskaga badinaya sidaas ahayd ma fahantay ani markaa wax aan kugu caayana ma aada qabin wax caayana maana kugu arkin waxaan dhahoodan timo ma qabto way xanaaq dhowdahay wax saas camal saddex habaan sheegay waxay sheegay markaa waa caydilaada waa wixii geemka aan ku ciyaareyna waay hayaa daba adiguna hadda kaali iraal gali saaxiib gaar gaar waxa geemka ku dhacayseen walaalay halkaan dhameystay gaar geemka waan leeyahay dhageyso geemka ku dhacayde ku taarinta ma ka hadli kartid wariyaba ma xishaade ما شاء الله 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 ما شاء walis daayde ya ma fahantay hada maalki du video soo sameeyso comment iyo ku reebay ma fahantay waxa soo wada xumari karaan dadka media ku jira laakiin qofka bani aadanka dignitygiisa iyo sharaftiisa imee looga dhacan qalada uu arka u sheeg waxaas wax oo media dadka dhan islaan bay waxa ka dhigaysa ay waxa halkaas uu soo qabsaday hadii wax iska normal ah haye iska normal ah waxa iska daawan lahaa haye aku ku taagnaatay marka adi rafiyani ma ka dhigaysa waxa social media la saaya adiga amira hadii la ii ka diray waxaan dhahay dhukuro waaye ayada dhan buu xalay nooc kala waaye laakiin ninkaaga ii sharaftaada in laga hadlo waa qalad gabar marwe eh taas ah qalad eh adiga waxa aan kaali ilaali gali gabar aan kaali ilaali gali say case kaali way dhamaysay dhageyso kaali ilaali duu haysto tuu intaas raali gelin ku qadanay raali oo qaldamo raali noqon dhawa wax weyn ana hadan waxa ka raali gelinaya oo ka qaldamay tii game ka faarada la isku diray waxa waa caadi dadka caanka ay sidaan laakiin waxa ka raali gelinaya ayada contactigeeda dad kale ay isticmaali jireen oo comment la isku kaana diraan oo aan yaani maalinta videogeeda maani video ka soo duwan bas ka raali gelinaya tii live ka ayada booyo soo xasho shibmiidina taa faarada aanu maba kugu hayso waxa media loogu jira waxay sheegayso taas waa ayada abaay tan kalena afi misaamax ay iga tahay abaa maxay lagu eegi hadda wacha hoodane aan ku yiraahdo anu ma aamuse whatsapp ka intaan isla tagno whatsapp kaas kugu imanay star kulli waxaan ku sheegaya madama raali geliso hadan ay hadda waxaan ku qalba oo soo duwaya hadda ma la raaxayno la dagaysa sabbtaanahay ya atcaayso whatsapp ka waliba aan ku lahaa hadda qaraar ku hay madama ay doonayso waxa social media ka qaadayo waxa halka qaraar kiin la qabay sakiin ma aniga waxa ka qabay wixii qalad ah gabadha ugu hirnayso waan ka qabay aan ma sidaan dareemayaa bay ala kul xal waan ka qabtay abay ii kaay ma ka saaxiibti la wiilay runta hadda u sheeg waa qaraar adiga ii suugtiday istara ila ilaaha illallah ma yahay amira so adigu anoo inaad eertahay oo dhiigaaga ah so adiga damiirku kuma siin inaa whatsapp inta lagu geysto laygu kaacaayo oo kader la faayido waa ku balaagaya aniga waxaan sameeyay ma taqaan hadanay tuug waxaan ku sheeg wallahi billah ana waxaan dhahay sidaas haday tahay baan iriya wallahi wax kale soy soy baa uliba iga tiraa miira bay tiri inaadernimaa wala gabadha been badan aa laay gabadha fadlan ula tumo dhageysa dhageysa hadana ay hadda saddexdan naag iraay ka cabsadaan maaya dhageysa
waxa meesha taala jirta nin aan aagu imaan ka jirin laakiin ninkii 24 hours youtube ka maxay maad aragtaa sax ina taaba dhex taaganeen miyiga marka
ده قبلاً أنا كوعشني ولا هذا اللي وحبه ما يسوى هذا ده إنه تنا مالك استلقى سعره ساس يضع يهنا يا ساس فلو ولا حيستا يعنو جيرا مالك است مالك است مالك است ولا الوقف بالآن ويستفاع عيسى هذا سمرون مع هذا ما حكينا وشكرا استأنو شيء ولا على حتى بق قرط تفي على إسكم فهمي وهرت أمي الكلي هبين قرط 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 مروة الله قبصوا ما يهرت أوكاتي هدقدقينا أوكاتي هدقدقينا هدقدقينا أوكاتي هذا لا لا ويل كان أنا جا هبين قرط إسقوا نين إجا هاد لا يقول لا أدرس ملة أو إسقوا نين كأصاد دري أيا نين كي قبصوا ده مر كان نين كي قبصوا ده أكور ولا على محق جدة نين كي أوكلا هاد هاللي مر كون نين كي كلا هاد هاللي مر كون نين كي كلا هاد وكادي لبدون اسمنا قانو احتم وحم نوغا ما دخايو ويلكيغا انا هايستا سدا ايغو نابدجين انانكي واتساب كا ايو فيديو دا ايغو سو ديراي ماركا فيديو انيغو او ديراي ايو ماركا اي سو ديراي فيديوغو انيغا اي سو ديرايي فيديوغو انيغا اي سو ديراي ايو ماركا ماغاعدا سو دني كو ولا قورنايين ما فهمتي دكو قرال ويسكو قري كران ويسري كران صافا هل مريكا لي اباي بليز اكون كدنا مو اوغي لايف كيك اسكا كي توري هيداي اميره وام حو حلو سو ديري بس سو ديك مخاي تahay وا قرال ما ماي ما قرال ما قرال سكرين شوت لغا قاده واسا املينا وي عيسان عاد واسا لغا قاده سكرين شوت انت قفو كقاده كلي كلو صابر ما انت قفو كقاده وليبا كلي ورا هادنا واخا سوا معنا ما اهان واي وي عيتان لي فوعي وي عيتان لا واخا سوا ادلي سوا ادلي سوا عدد كميريا كل شي وي سوا اني واي ذا هيل اني قبلها مغيغه او سو قادسا لا اله الا الله محمد رسول الله استحب ماي وعيتان ماها وحلي سوا علاها ما أودي أنجو صور كأيسجا إيه صادري أنجو بحكور دت كردم بكوتشرة كلي جماها ومد دم بكوتشرتا ناي وإسناب كلا أولى يا إسناب كن كلا ما هاي سناب كلا يا إسناب كلا ويان ماها إسناب كيسة إسناب كيسة حرب وصاري هاي وإسناب كلا ويان ماها إسناب كيسة سفي عم بكوتو سياسوك إسناب هذا ماشان هذا المجيئة دي لفيري هو بقول كنتني أفر ويق كهر بقول كنتني أفر ويق كهر و almost أور سنة كهر وي محامر كان يجا مجيئة ماشا أدو كنت في السنة وحا أوكي أنا كوشي يجا ولا علي دقيسو اسفهم اسمفهم من البدين وحا أوكي أنا علشان وحا كوري فيديو أنا يجا إيجا صادوبي فيديو أنا قدر ويسو ديري أياكو أركي وحا صم مقعة marka magacaaga u horeeyo hadal online ba ku jirtaa kuur marka laakiin anigu waxa xumaan ah u yiri ma jirto walaalo laakiin waa arkay gabi أنا يوم أجي أجي للسوق أتابع أبى قلادو أركافي السن ولا أروح أنا في السنة ولا على أنكو عشان نكودي جوارا وجوار مروعة ولا قبوا ما جي أنا دواقلة كمان مع قلب قلوس يجي محا تفرس أمير محل جوجي مو حكوا عشان تاني أنا ومروعة ما جي أجي كان تي دارو هذا الله إنه وحد رتبه كده محان يلا يقدو بكرناي أنت أصلاً ميديا كجراي سلام عليكم نينا نقر على الميديا هذا نين وقل بنتي هذا أنا ما كور نين أنا خلطنا وما جي أجي صوت علي صور فيديو صور هذا وقل بنتي بقول كي بقول أنا ما كور فيديو بقول حدثين ما كور وحى ما حد كور هلا إنه كده وما تريده ده ما بدن صور كو إجا قاعدة أيو يصدر يجي مجا بدن بمشي كويا لا لكن ما كور ولا على نقول فيديو بصوت دوبه يم بفيديو بس كده دوبه ورو ما هي ما نكور أنا تاسين ناي والله ما هذا أنا فيديو جدا السلام عليكم نكاع اسمه دينا نجا حكا قلدن
dad media ku jira oo aan oo si qaan waxaanan aan dhimar karamay jirtaan in media ku jira salaam aleekum nolosheeda ma dhihin hadana gabar marwaanay shalayna gabar marwaanaha saariga igu tubaraa ninkaadiga dhex igu dhex maray aniga waa idigu dhex qubaysanay hadda waxa sinta la duuba la wareejin oo la dhiyo online waxaan qaadateen qaadahay diin saaxibay laakiin imika wallahi suxun ba hadalkii u fahamto hodane السلام عليكم حتى سوغما إيمانو وحوض الشقين يا ميديا سكوساب سن وحنينين سوغما إيمانو وحيدين سوهري كبدان وحيتر هذا أونلاين يا ضد بدن عانة أو وحكت دبي بوها يا إلهي بعدين كنا شارك اسمح الله قاعد إسكريشات بوك قاتي ما أروك دبي ناي إسكريشات أيوك قاتي فيديو إيسو دير يا أيو ما قاعد أسيكم ولا تشري هذا نوع صار دقيقة يا بني أنا كأبي أنا كأمر كذا كصار نب ما عند ما قابي نه أنا وقف دمر إيه أو جبر ولا شيء وكله ما أنا جبر كياد إيسو قاعدنا إيسو تبرع غلط بقى يفهم إسا والله ولا غلط بقى يفهم تكودي غلط كي جد دب وعشد وايد غلط بضم بقى يفهمت والله ولا الغلط dad badan oo aan wax ka duubay buu hayaa oo online xataa ay ku jirto may tiri misaana anaabaya waana duuban yahay waxaan ku sheego waxay dhaxday isaga maxaa iga galay gabadh waxay tiri ii sheeg horta isagu muxuu uga dan lahaa sawir iyo iyadu xisbaan waxba iga ma jirin suwaato wuxuu uga dan lahaa inaan la wareysto sumiyay gabadhu saas miyay tiri mise walaal may dhihin waan gartee walaal ma aan dadka tiktok jooga waxbay tuugtaan hadalka sida aad u tiri maahane dhinac kale xataa loo qaadi haddaba anoo intaas media ku jira oo maanta gabar maru oo awlaad haysata eh inay gabadhaas walaashay ay dhaahdo oo online dad aanu ninkani oo TikTok Snapchat ku screen recording soo sameeyo waxbay malaa isku direen oo kasoo duubay maxaa loo qaadan karaa ilaahay baan kugu dheershey haday dhilooyinkii igu soo wada ambaba banaanba xayaane miyeysa sumcad darre ahayn afar sano media ku jira nolosheeda wax si sharafteed iyo sumcadeed meel u dhigaayo ma aanan sameynin adi maan ka yeelaa markayna aniga burush xaar la aadi marisid saawa waxaydan qaadateen qaadahay dhinaani وقلبنا قبل داس في السنة. أوكي. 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 أوكي
اوكي اوكي وصح سنتهاي يبقى يسوى لها لقالي هذا بقى نهارت السيدة سيدة اوه يسيدة عدوكو قادتا اسم الله أنو وحق كده وحق كوري فيديو أنا جا إيه صوت ديري أيو ضد بدن إسكريل شوت كقاطع في هذا أونلاين أيه أهو رئيس أيه ما فهمتي لكن أنا جا ور وما هي حلو قاطع ور وما فيديو هذا إيش صار هرتين دقي صدق هرتين دقي صدق هرتين أنا أقول لك ولا دوادي كركاتين يا اديك انا كنول سنه داكي وحا كاني اسناب كلا ويان ويساقو هايستا ويان وحا كاني اساقو انتو كسو جاي لها وسناب كلا الهيو شركة سناب شاد كادولي حتى عر انينين وحيقا هيا دوجر عر ما يهدن مقرني تاورا لمقرر عني ولا شيدا ميديا كجر السلام عليكم انني ساني قاعد يقول تبراعي ولا لقيت سو هذا الشيطان كاسكنر ولا لقال هرت اسكنر شيطانك والله ما تعلينا كهنقسي ولا لقال كود لكن والله بالله مركو فيديو قاعد درد إيه صدر أما قاعد أكو أركم بكور أدي قاعد يخشف هاي وأنا دق بسكرين شوت كقاعد أتعاون بكور لكن إن تهاي ما أجي علشان إنه إنك وإلا إسلام هذا الشيء إن كله حرام بيجتها إلى ما أجي قالت كود عاية في السنة جوان الرعلة وده قالت كود عاية نوتي ما يقول لك أنا هذا ما لحد لا يموت كولا قلا عدت على حد من جد هذا مو إيش خاد كبل يجدا حافظ على الجمان احترام البلاي هذا ناي ما يمخلص ولا له ما يموت قلا يا رسول مقيل كري أباي وايدين برياي وقلا يموت كقلا جبي جنوب بليس هذا ناي دقي سو ولا له هذا ناي ولا له هرتان هذا ديجي جاي هذا ناي دقي سو ولا على قالي دقي سو هرتا فيديو جايز صور كاسو حقوك أنا ماشى ما هو حمان علشان أنا هو من كفكرين تعسي فيديو جمركو أنا جا إيه صادرة أما قاعدة أكو أرك أم بسيري أدي جا عن تادي سكديلي ما فهمت دت كله أي إسكريل شوت كقاعدة تاع ولا على كن جروح كله يهاي رال النقو ما فهمتي وايدة أنا جا خلاص كجلي أنا صادقه كن جرو ولا على قالي هذا ناي رال النقو وما بدأ كسارة يا بحق كله ولا شيء بعد تهاي كن جرو رال النقو اوكي استر باتشي ذا وانو قلنا فيري في السنة ولا ارترى القليك هذا واقعات وانا ما استمتع هاي اوكي لكن وحا انكا كلولادة بحيطة انا ولا التنمني داوني هالكا سكتشوغا
بعد ما جي عيد السوق عادي وامد كوبات مين اللي بعد أنكح ماذا وحياتي أبايض في الصومالي وامرجي لين علاقة أمبونا ودقاقة مفهمتي مركب قد كان تيك توك شوقة وعدد سق جامينا وعيال السوقينا أو مسكح ذا ديرتي كا مسكح ذا كهو ذا حنوسي وسايكو مفهمتي صح وايد. ميديان كتيرة دقف مدادان صدقف معايو يقو كوي عيني حتى عم بو وقت وهينين بونو نقولي سلام عليكم من الله مفهمتي. أوكي تاس مركب لقى صوت ولا الجبر حويانا هاي كوي الصومالي هاي حاسبان هاي سوني كي جمان ده إنتم فيديو قال دوبا دو ملا أسكار كأما ضد كان حدث كلا هاي دولا الواعب ووحش مع الدرية الشر دراء مفهمتي إيمانا قبطه صح قرتي ما بيكوز هذا وحلاق هذا كرا وح قلب إيه صح قرتي ما هن مركول على معانا أنا جو هذا مبيضون بإهم بوقف كلا جبر بمهدي بقات هاي فيريا نر نرجع عبي ما خبط لكن قف دو مر مرك قات وليه بمروء قات هاي ولا المعن هذا الكلين عقل دم بالوق هذا كم مركع دب وحقد دبي هذا الله هنا كم دان محوي قد وان مر إلا أنا هناك شرف لنا أفر سنة ميديا كجراي نلش هذا نوح ميديا جوا سلام عليكم اسمعنا دين محاني لي كيني كرا وحلي جم كيني كراني وايس وحنيان كسكر وقل كان كوه الله يان لي هاي كسوت جين تاس ولا له وحديدة يكلية إن مارك دك قلد أفهمان هذا الكاس وان الله هذا كرا 110% دك أفر تاقف بين معها أفر تاقف إهدا نلود تسارن قلك وادك فلان قد السماء وادك قلك سافرت وادك وح فلان قي فرم فرع بين وهذا نبين بشجع سويني كرا دك قلد بالو فهمي كرا فحجرتي معهن هذا كاس كلمة حويلة كوسهري وشجع يوح كعطوبة يوح ركعتو كسكوه ستان ولا الإله نحن مصلحة لقى أولاد بسكو هسان لكن أنا عيسو إحبرين أنا بسكو إنه لما دلنين شقنا بسكو ملهين بسكو ودن متشوقنا وإحنا رحمري كرام بتشرين شرق يقير بسلام عليكم عليكم سلام ضد كميريا كتشرو هذا أميرة قال كمر كان ساقه بصدي أركي ويدي واتسابك وحرنا يا ساقه ميريا ضد كتشرو راجع يدمر واتساب واسكهينا سناب شات فريند سباقوناي تيك تاك فريند سباقون معني إذا ما إلا يسربو مبانت أما اللي صدم عايا معني هذا ما هن أنا مروق أويل الميديا كتشرو تيك تاك فريندز بانكونا هني وحد عكرت ميديا إيجا صباح ذا عاو ما ذا ماني قان ميديا عاو ما ذا أوجا بعض صدق عنك فريندز وي وذي رقي دم ربع أنت أسوح دافسن ولا المشي سمتشرو ما كذا كدعوة يا مدوبن دوننا إذن كان خير الله قبر بعد إذن كذا بيجي ما هي نلش هذا مركز نلش هذا حتى إنت هديك كذا مركز ما فهمت وايد عدينا بدن بانو كهيستا ما أركيش نلش هذا دم ما أركيش ماهر ما فهمت نيا واقع وانت هسي جسو ما فطري كعشة طبعا ستة دم ها ناي ما قشة مركز مركز هسه تده حسكدينه حتى دو انت عم تكاح لنا إيه صفر iga hadal laakiin ma ta ka dambeysa inaan isku soo saqo jaamil waa dad ilmeer ba meeshi jooga ilmaha yar ha ka fikirno ma fahamti adigana dawladdu way ku daawataa dawladdu adiga si dheerbe ku ilaalisa markaas waxa wadid ma fiicna adiga qalad leh adiga qaldan waxa loo soo lugu soo qoray miiray ii sheeg maxay leed laba lugu goob yar yaraan أوكي صحيح
أنا ما أحب بسكوت كنتر لمها منيرة ورا منيرة كنتر دمرك وين لين لكن إيش حالك وكأنه وين الرأي وينو الدكتور كتجع أنا أقول لك أنا نان حلو أنا خلاص وحاس ويجي تكتي صاحب سدوي هيا دادي نمبر كي دادي دلت انتو علامتك وحي علشان شرعي قوة هيا بجينا مفهم وارونا من سيلة دقنا على طيدو دو حكي بيالا مفهمت مركاري بادي وحرتيه لهي أنا شعري قاعد يحسي ما شعري في جميع ها ما شعري في جميع مارك شعري قاعد يحسي واقصلي والله بالله واقصلي كورا مارك خاركوت والله واقصلي وين معانا ميكايل او صوماليد واكو دوخلي صوماليد واكا دحساري ميكايل او كو محمد كنتر كال ما لما ترتما يعني ما فهمت ترتا واكو وين هي تاسي ما فهمت مركز كاس هاي قال ما ترتما يا واحد كور ميكائيل ابي واحد انسان كو دحاي لا وحن الوان سلام يا كودو كسي بحا اميره كودو حاولي ربا هايستا كودو هذا الله ينبض ما هذا نواك السلام ولا على قالي وركب في مش تاجع عصاك لما في علتما عصاك علتما كودي لكن إذا في علتما روح إلى هذا يوتيوب كجينا يا وشرف درة إذا جد ولد إلى لسا إذا جد على دبس سعداء إذا جوينو توجيه وحيا لهاس
وايد إسقى إلى كيس بيرت قلينا يا فيك النساء واحد لوجا قاتل لوجا ممنوع وائل ما أنبرك بالجميع مركب بنت يبل والله سبحان الله ربعين أنا كلا أروح أرتا أنا يا منيرة ويتستوارم جرير سومالي سكديجيا وهرجس اللي قصو عريه اللي قصو عريه مركز كبر اللي قصو عريه كبر ركوع اللي قصو عريه ركوع كبر اللي قصو مركز بس كورا مركز يقولون بس يقولون أخص من نوع مكان من نوع ما ما أفريقيا ما هو اسك هذا الشيء دنيو وردت كاس واغون ويجي واغبدي هبر قدير ايس اي ديباتين عيدك هذا الشيء او ويق ما جرتو يا انا تاس اني حتو ربا ان دايو يوتيوب كاي داي حتو ربا ان دايو باوضا يا والله اسمر يا صاحب واصل هالشكل وعين كاس والله نقليس إذا أيشكو في عين ويل كاسيو ولا على يلا الله الله واحد هذا نقبل داس يوتيوب ككدا مركي يوتيوب ككدا يو مركي صار هذا شو لكن إن تاني أو شقدو تقو تيك توك هذا هو فرد يا ودوبة يا ولو ير يرينا يا نص يربو كدقي أسدو بري دمبي ويحو تاقي ها هذا صاهل هذا وابين أدو كردم بوحكا دوبتا أدو فيديو أو إيه صار ديري oo videoga ku sheegayo hadan online buu wax ka duubtaa cid walba uu ka duubtaa halkan ma soo dhiga videoyada halkan ma soo dhiga hadda wallahi oo billahi oo tallahi halkan xitaa videoyada badan baa haya dad magac uu iyo dad baa haya wala jahilnimadii doqonimadiisa inta aan mootiro mootirine wuxuu i tusaya ka weynaa ma fahamtay wallahi oo billahi oo tallahi bartan ma soo dhiga wallahi ba kuro oo billahi screenshot bu sawga wala qaata qof walba screenshot bu sawga wala qaata sida wa tiktok wa snap kaloo leeyahay weeyaan screenshot snap ka inta iga duubay ayuu ii soo diray doqonimadiisa waliba dadkii oo screenshot ka wala qaatay oo dhana magacoodi bartan baa tadan soo dhigay wallahi waa haya videoga oo magac iyo may maaha wuxuu screenshot ka qaatay ma garanayo laakiin horta waa arkay video ii soo diray magaceegay hors magaceega yaala iyo magac badan baa yaala kaliyad maaha laakiin magac badan baa meesha ku jira wallahi waa haya oo billahi waa haya markuu videoga anigu ii soo diray calaashan uu lahaa naagtan karbaash hatay hadasho wallahi waa haya may معي أميرة. وأنا لو هذا وقصة قبته ويت بداية. أوف سلام. نهوس أشوفه يدين داون حشة ساعة قبل أنا نفس سنة محيط أكل معي أنا يلا أنا هين. حقول. أوكي هين لو قبل وحب كوري. فيديو أو إيه صار درة أيام مركز مجا عاجي وح يمجا عيون بدن بكبول حي ما فهمتي. أنا جاوب هوري. هذا كحجي. عود بالنا يا موالن كورتا. هذا سوى لو فهم. لا بلي فانسي ده قبل ما حنك فهم. ما يسوى أنا فهم. أنا سيد بلي. ما يه
أنا جاي يا رهضة بقى أوكي؟